پيارا ٻارو! اڄ اسان اهڙا جملا ٺاهينداسين، جيڪي ٻار وڏي شوق سان ڪم ڪندا آهن. مثال طور، لغڙ اڏائڻ، ميوو کائڻ، گهوڙي تي سواري ڪرڻ وغيره. اچو ته جملا ٺاهيون. هي لغڙ آهن. هي سمر آهي. ميوي کي سمر چئبو آهي. وڌيڪ جملا پڙهڻ سکندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو تي هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا.